السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. دوستو کیا حال ہیں؟ ٹھیک ٹھاک ہی وے طبیعت سے ٹھیک ہے امید کافی ہے سارے دوست ٹھیک ٹھاک ہو سو. دوستو میں ہوں محمد عمران سارے دے پے یوٹیوب چینل بہوا دی شان. دوستو ویڈیو شروع کرن کنے پہلے سارے چینل کو سبسکرائب کر گن سو نال گھنٹی دا بٹن کھڑا ہوسی او کو بھی ضرور پریس کرے سو تاکہ ساری ہر آون والی نویں ویڈیو تو کو ملدی رہ ونجے. اج سارے علاقے دے دو مشہور نویں نعت خوان ہیں، ایک دا نام بلال عجز صاحب اور دوجے دا نام محمد مظہر صاحب. انہیں دیا چا کو نعت ایک سن میں شان دی ککبر دی شان اونچی سی دی ککبر دی شان اونچی سی دی ککبر دی شان اونچی سی دی ککبر دی شان اونچی رب آپ سلام بھیجیندا ہے سی دی ککبر دی شان رب آپ سلام بھیجیندا ہے صدیق لباس جڑا پاوے صدیق لباس جڑا پاوے رب عرشیاں کو چپویندا ہے صدیق اکبر دی شان اونچی رب آپ سلام بھیجیندا ہے صدیق صدیق دی شان قرآن تو پوچھ صدیق دی شان قرآن تو پوچھ صدیق دی شان قرآن تو پوچھ کل نبیاں دے سلطان تو پوچھ کل نبیاں دے سلطان تو پوچھ صدیق دشان نرالی ہے صدیق دشان نرالی ہے جے کو مدنی لال سمایا ہے صدیق اکبر دی شان اونچی رب آپ سلام بھیجیندا ہے صدیق اکبر دی شان اونچی رب آپ سلام بھیجیندا ہے صدیق لباس جڑا پاوے صدیق لباس جڑا پاوے رب عرشیاں کو چپویندا ہے صدیق اکبر دی شان اونچی رب آپ سلام مکروز اسلام صدیق دہے مکروز اسلام صدیق دہے مکروز اسلام صدیق دہے خود مدنی امام صدیق دہے خود مدنی امام صدیق دہے صدیق دا کوئی نہ حساب ہو سی صدیق دا کوئی نہ حساب ہو سی خود مدنی سائی فرمیندا ہے صدیق اکبر دی شان اونچی رب آپ سلام بھیجیندا ہے صدیق اکبر دی شان اونچی چندے دا سائی اعلان کیتے چندے دا سائی اعلان کیتے چندے دا سائی اعلان کیتے صدیق نے گھر قربان کیتے صدیق نے گھر قربان کیتے میرے گھر ناراوے سوئی باقی میرے گھر ناراوے سوئی باقی ودہت دیوار مریندا ہے صدیق اکبر دی شان اونچی صدیق اکبر دی شان اونچی رب آپ سلام بھیجیندا ہے صدیق لباس جڑا پاوے صدیق لباس جڑا پاوے رب عرشیاں کو چپویندا ہے صدیق اکبر دی شان اونچی رب آپ سلام بھیجیندا ہے صدیق مدنی دا ہے صدیق سسر مدنی دا ہے صدیق سسر مدنی دا ہے صدیق سسر پڑا کلمہ بن تصدیق سسر پڑا کلمہ بن تصدیق سسر پڑا کلمہ بن تصدیق سسر صدیق دشان ہے بالا تر صدیق دشان ہے بالا تر بدا عاجز شان سنے دا ہے صدیق اکبر دی شان اونچی رب آپ سلام بھیجیندا ہے صدیق اکبر دی شان اونچی رب آپ سلام بھیجیندا ہے صدیق لباس جڑا پاوے صدیق لباس جڑا پاوے رب عرشیاں نو چپویندا ہے صدیق اکبر دی شان اونچی رب آپ سلام بھیجیندا ہے.